بخير في لون نسلمنون كنيد أنايس نايشوق قرار دي لتابلسمان سكولير ميوت اسماعيل جي يو لا موين 19.50 تم زوالو ثون إشيل ولاية فرحة غطس سلا موين اجيت بورسلا نوتاقيا فغير غادي لاختي جميلت اي مولانيو اللي بروفيسورينو يكو شيوخيو اعتبن ولو نتني تيكان فغير غادي نير سنير صحيت سنير ان غران مرسي ميلاني اليوم et faire le haratas, inshallah, c'est comme la gouvernance. Akhir Flaoun, bienvenue. Qui est Anaïs Laïchour, l'établissement Amit Smaïl. Je suis classée première à l'échelle de la Wilaya. C'est une grande fierté avec moyenne 19.50. Je voudrais remercier mes parents, mes professeurs et tout l'établissement. C'est les efforts que j'ai fait pendant toute l'année. Et ben merci, j'espère continuer dans ce bon chemin. Et voilà. Bon, هذا على خير جميلت لي بروفيسور وين وياك لي مرام باسكو سي غراس ا او كو جي بو اريفي ا رياليزي سو ريف سينير ميرسي ا فو يو كون شتي سي غراس ا فو غراس ا مي بارون بيان سور او ديبي غراس ا ربي فوالا جو فودري فو ريميرسي ساشي كو جو سوي فريمون هوروز ميرسي